انتاي كسيني كم كور تريتو ناتخنا خاني ببسحي تسقو النغودو تخلو زغان أو قناي مسكوني انتاي قدلوني انتاي كسيني كم كور تريتو ناتخنا خاني ببسحي تسقو النغودو عزازي فترتك جلوي توتيحك انتاي قوليلوني لبي مسحبكوخا عزازي فترتك جلوي توتيحك انتاي قوليلوني لبي مسحبكوخا مرببي مليئو ببسحي تقاخا كله مليئو لي بنفسي بسيطة هللويا مرببي مليئو ببسحي تقاخا كله مليئو لي بنفسي بسيطة كبت زلمنون سحسبون عزيزو بيتي يسلموا سماياوي خبرو كبت زلمنون سحسبون عزيزو بيتي يسلموا سماياوي كبت زلمنون سحسبون عزيزو بيتي يسلموا هو سماياوي خبرو كبت زلمنون سحسبون عزيزو بيتي يسلموا سماياوي نحاقو تقابيو نحاقو تقابيو مغرب بقدميخا متسنين عالو يمانيت إيدكا نحاقو تقابيو مغرب بقدميخا متسنين عالو يمانيت إيدكا كبرافات برور كبابتي كوركي حقناي أفكايو نايوت عرفتي كبرافات برور كبابتي كوركي حقناي أفكايو نايوت عرفتي نحاقو تقابيو نحاقو تقابيو مغرب بقدميخا متسنين عالو يمانيت إيدك نحاقو تقابيو مغرب بقدميخا متسنين عالو يمانيت إيدك كبلافات برور كبابتي كوركي حقناي أفكايو نايوت عرفتي كبت زلمنون سحسبون عزيزو بيتي يسلموا سماياوي خبرو كبت زلمنون سحسبون عزيزو بيتي يسلموا سماياوي خبرو عتاوت معلتا تبعيد بي برخة قدمي النار أخوة تلملم هيوت يوم نقرون تلايخا معلتا تبعيد بي برخة قدمي النار أخوة تلملم هيوتي مليسة تبككا إهبكا لبي نسخا قزعني هيوتي مسبيتي مليشة تبككا إهبكا لبي نسخا قزعيو هيوتي مسبيتي
ንሸጠብቀካ እህበካ ልበይ ንስኻ ገዛዩ ሕይወተይ ምስቤተይ ተኹሉ ዝኽእል ኣብ ጎነይ ምስኮነ እንታይ ጎዲሉኒ እንታይ ከስኢኒ ተኹሉ ዝኽእል ኢየሱስ ተኹሉ ዝኽእል ኣብ ጎነይ ምስኮነ እንታይ ጎዲሉኒ እንታይ ከስኢኒ ከም ክቡር ጥሪቱ እናተኸናኸነ ብብዝሒ ፀግኡ እንኹ ደው ኢለ ተኹሉ ዝኽእል ኣብ ጎነይ ምስኮነ እንታይ ጎዲሉኒ እንታይ ከስኢኒ ኣይሳኩን ከም ክቡር ጥሪቱ እናተኸናኸነ ብብዝሒ ፀግኡ እንኹ ደው ኢለ ሎሚ እስከ መስግንወ ተኹሉ ዝኽእል ኣብ ጎነይ ምስኮነ እንታይ ጎዲሉኒ እንታይ ከስኢኒ ከም ክቡር ጥሪቱ እናተኸናኸነ ብብዝሒ ፀግኡ እንኹ ደው ኢለ ዓዛዚ ፍጥረታት ጀርባይ ተወጢእካ እንታይ ጎዲሉኒ ልበይ ምስሓብኩኻ ኣይጎደለለነወ ዓዛዚ ፍጥረታት ጀርባይ ተወጢእካ እንታይ ጎዲሉኒ ልበይ ምስሓብኩኻ መርበበይ መሊኡ ብብዝሒ ፀጋኻ ኩሉ መሊኡለይ ብነፍሲ ብስጋ መርበበይ መሊኡ ብብዝሒ ፀጋኻ ኩሉ መሊኡለይ ብነፍሲ ብስጋ ሃሌሉያ ሃሌሉያ ሎሚ እቲ ዝኾነልና እንዳሓሰብና ኢና ኸነመስግን ጎይታ ይባረክ እቲ ዝተዋዕለልና እንዳሓሰብና እግዚኣብሔር ይመስገን እቲ ዝተገብረልና እንዳሓሰብና ካብቲ ዘይተገበረ እቲ ዝተገበረ ይበዝሕ ሃሌሉያ ኣብዚ ምህላውካ ንባዕሉ ተኣምር እዩ ኣብዚ ምህላውኪ ንባዕሉ ተኣምር እዩ ኢየሱስ ኣብ ጎነይ ምስኮነ እንታይ ጎዲሉኒ እንታይ ከስኢኒ ከም ክቡር ጥሪቱ እናተኸናኸነ ብብዝሒ ፀግኡ እንኹ ደው ኢለ ተኹሉ ዝኽእል ኣብ ጎነይ ምስኮነ እንታይ ጎዲሉኒ እንታይ ከስኢኒ ከም ክቡር ጥሪቱ እናተኸናኸነ ብብዝሒ ፀግኡ እንኹ እንደገና ንገሮ ተኹሉ ዝኽእል ኣብ ጎነይ ምስኮነ እንታይ ጎዲሉኒ እንታይ ከስኢኒ ከም ክቡር ጥሪቱ እናተኸናኸነ ብብዝሒ ፀግኡ እንኹ ዓዛዚ ፍጥረታት ጀርባይ ተወጢእካ እንታይ ጎዲሉኒ ልበይ ምስሓብኩኻ ዓዛዚ ፍጥረታት ጀርባይ ተወጢእካ እንታይ ጎዲሉኒ ልበይ ምስሓብኩኻ መርበበይ መሊኡ ብብዝሒ
تقاخا كل غالي ولي بنفسي بسقا بمسحي تقاخا كل غالي ولي بنفسي بسقا نحاكو تقاوي مغرابة بكبيخا نزلين عنه يا مالي تقيلكا نحاكو تقاوي مغرابة بكبيخا نزلين عنه يا مالي تقيلكا كمرافة برور كوارتي كوارتي حقنا يفكايو نايوة ربي نحقوس قاويو مرابط النيخا نزلين عنه يماني تيدكا نحقوس قاويو مرابط النيخا نزلين عنه يماني تيدكا كوارتي كوارتي حقنا يعفكايو نايوت عرفتي تخلو زخير عقوني بسكوني انتاي قليلوني انتاي كاسيلي كمكمورة تريتو ناتخنا غيني مسحي تكيتو إنه نويلي تخلو زخير عقوني مسكوني انتاي قليلوني انتاي كاسيلي كمكمورة تريتو ناتخنا غيني ببزعي تقيلو إنه نويلي الناري أخوها تلملم هواتي معتا تقدمي برخي تقدمي الناري أخوها تلملم هواتي نبيسة تبكى شهبك عليبي السخاك زايو حبرتي بسبيتي حتى تقدمي برخي تقدمي الناري أخوها تلملم هواتي حتى تقدمي برخي تقدمي الناري أخوها تلملم هواتي ليس تبكى لحبك علبي السخاك زايو حبرتي مسبيتي مليسة تبكى حبك علبي السخاك زايو حبرتي مسبيتي كابت زلمنون زعصمون عزيزو بيتي سلموا سمايا وخبرو زحصمون عزيزو بيتي سلموا سمايا سلازي تخلو زغال أقولي مسكوني انتاي قليلوني انتاي كاسيني تريتو ناتخينا خاني وبسي تاكلو انه عزازي فترتاتي عزازي فترتا جرباي توديكا انتاي قليلوني لبي مساكوخا عزازي فترتا جرباي توديكا
انتي قوليلوني لبي مسابكوخا مرببي بريئو ببزعي تقافا كل مريئوني بنفسي بسقافا مرببي بريئو ببزعي تقافا كل مريئوني بنفسي بسقافا نحقوز تقافا مغرابك النيخا من زلل عالو يماني تقيلكا نحقوز تقافا مغرابك النيخا من زلل عالو يماني تقيلكا كوابات مرور كوابتي كوانكي حقناي أفكايو ناهي ود كرفتي كوابتي كوانكي حقناي أفكايو ناهي ود ما أنت تبعمي ما تعتبرني برخي تقدمي الناري أخوة تلملم جواتي ما تعتبرني برخي تقدمي الناري أخوة تلملم جواتي برشتك إهبك قلبي نسخاك عني خبرتي مسبتك برشتك إهبك قلبي نسخاك عني برشتك برشتك إهبك قلبي نسخاك عني كم تزلمنون زحسبون عزيزو بيتي سلموا سمايا وخبرو كم تزلمنون زحسبون عزيزو بيتي سلموا سمايا وخبرو المنون زحسبون عزيزو بيت يسلموا سمايا وخبرو كبر يسوس المنون زحسبون عزيزو بيت يسلموا سمايا وخبرو تخلو زغلان أكوني مسكوني انتي قوليلوني تقاسينا كرترتو ناتفنافني بمسحي تقلو إنه دويني كنت زلمنون زحسبون عزيزو بيتي سلموا سمايا وخبرو كنت زلمنون زحسبون عزيزو بيتي يسلموا سمايا وخبرو هاللويا هاللويا يا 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 هو بيتي يسلموا سمايا وخبرو بيتي يسلموا عندي سمايا وخبرو هاللويا ملشت أبكاكا إهباكا لبي نسخا قزايو هيوتي مسويتي كابت زلمنون زحسبون عزيزو بيتي يسلموا عنديو سمايا وخبرو هاللويا كابت زلمنون زحسبون عزيزو بيتي يسلموا سمايا وخبرو كابت لمنون العلي ذهبك እግዚአብሔር ስሙ ይባረክ كابت تلمنون العلي ዝኾነልከ እግዚአብሔር ስሙ ይባረክ كابت ዝልምኖን العلي ዝኾነልከ እግዚአብሔር ስሙ ይባረክ هاللويا هاللويا هاللويا
هاليلويا كابتو زلمنو زحسبونا عزيز كاتقبر قويتا سمكا يبارك هو أتا سماي زفانكا مدرد ما مرقت يخاز خون اكزيابير سمسلك كازيلا سمكا يبارك هو سمكا يبارك نخبرك كالونا نملخك كالونا نمسكنك كالونا كابتن حسبون العلي اكزيابير كابتن صليون العلي اكزيابير كابتن صواعك العلي اكزيابير تخون قويتا سمكا يبارك زلنا يوبا أخايو زحلفنا يوبا أخايو حج زلنا يوب محرتكايو روبا شاكارا ديبا سوندرديكا هاليلويا هاليلويا يسوس سماي زفان كازخونا قويتا سماي زفان كازخونا وقويتا سماي زفان كازخونا ويسوس هاليلويا هاليلويا تقرب أملاخ
أملاخها تقرم أملاخها تقرم أملاخها كندي تقرم أملاخها تدنق أملاخها تدنق أملاخها تدنق أملاخها كندي تدنق أملاخها تقرم أملاخها تقرم أملاخها تقرم أملاخها كندي تقرم أملاخها تدنق أملاخها تدنق أملاخها تدنق أملاخها كندي تدنق أملاخها تقرم أملاخها تقرم أملاخها تقرم أملاخها كندي تدنق أملاخها تدنق أملاخها تدنق أملاخها تدنق أملاخها كندي تدنق أملاخها يدنقك له نقك له أملاخي النقلومي يدنقك له يدنقك له أملاخي يا يدنقك له يخبرك يخبرك له أملاخي أنا يخبرك له يخبرك له أملاخي أمين يخبرك يملخك يملخك له أملاخي أنا يملخك يملخك له يملخك له أملاخي أنا يملخك يملخك له يسجد لك يسجد لك له أملخ أنا وين يسجد لك له يسجد لك له نقص لزخنك يسجد لك له يسجد لك يسجد لك له أملخ أمين يسجد لك يقبلك لزخنك يسجد لك ويتاس لزخنك وين يسجد لك له أبزي قرب برهان تنبر البيت سلطانك عزيو زقرب كاكمتان تنتبارك صحي برحانيو دمت غاوين كم بزور ما يعطيو عبي خوا أبيها أخبرك ويتايها كيفك آمين آمين نبوسيها آمين أبيها أخبرك ويتايها كيفك نبوسيها يزاك أملاخها أملخك أبيها أخبرك ويتايها كيفك نبوسيها يزاك أملاخها أملخك تنبر من قرمخ عزيو سفرك كاخمتان تنتبارك صحي برحانيو تنطير هاوين كم برتو ما يعزيو أخبرك قويتايها لفهاك نبوسيها
كفراك أملاخي أملخك عبيخا أخبرك نويتايخا إفراك نيكوسيخا كفراك أملاخي أملخك عبيخا ዘይሓልፍ እግዚአብሔር ስሙ ይባረክ እቲ ዘላለማዊ ዝኾነ ጎይታ ስሙ ይባረክ እቲ ዓብ ዝኾነ ጎይታ ስሙ ይባረክ እቲ ናይ ይሁዳ አንበሳ ዝኾነ ኢየሱስ ስሙ ይባረክ
هاليلويا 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 إذا أملاخ زي خاتم الله خزب أملاخ كم زخانة قويت هايزول لك سماهي زفانو مدر دماء مرقتي وزخانة نخلو دماء بقداو زحازة كل دماء زسرح إجزابير كل دماء زبلة يخون مسبلة يخون أيكون زبلة دماء أيكون قويت هاي بارك إذا أملاخ زي خاتم الله هاليلويا تسمامي عند الله سرق الله سرق الله يسوس سرق تسمامي عند الله سرق الله سرق الله سرق الله تسمامي عند الله سرق الله يسوس سرق الله يسوس سرق الله شيء مكان له نسخت كبرني كبرلك شيء مكان له نسخت كزعني كزعني شيء مكان له نسخت كبرني كبرلك شيء مكان له نسخت كبرلي كبرلي شيء مكان حيوتي شيء مكان أبنا شيء مكان له
كبرلي كبرلك شيبك الله نسخة قزاني قزاني شيبك الله نسخة قزاني قزاني شيبك الله نسخة مكسلي مكسلي شيبك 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 نسخة قبرني شيبك الله نسخة مكني ملخني شيبك الله نسخة قبرلي كبرلي شيبك الله نسخة نسلي نقسلي شيبك شيبك تسمع من الله سرق اللعناتو سرق اللعناتو سرق اللعناتو تسمع من الله سرق اللعناتو سرق اللعناتو سرق اللعناتو تسمع من الله سرق اللعناتو سرق اللعناتو سرق اللعناتو تسمع مني تسمع من الله سرق اللعناتو سرق اللعناتو سرق اللعناتو كمك أحبل الليل كمك أنت خويني وخيز بكا نعير سيزخوني يا بلينا يا بلينا يا بلينا يا بلينا أنا تحتينا الرقيق الأخو وش تقول له تذكر سمكة مسكبر سلام يوم قبل البيت مسكان مالي بس أنا تحتينا الرقيق الأخو وش تقول له تذكر سمكة مسكبر سلام يوم قبل البيت مسكان مالي بس ጸጋ ኻባኻ ክእለት ንስኻ ኣይኮነን ከብርሰይ ናተይ ዝብሎ የብለይን ናተይ ዝብሎ የብለይን ናተይ ዝብሎ የብለይን ናተይ ዝብሎ የብለይን ንስኻ ጥራይ ክብር ኣብ ሂወተይ ክብር ኣብ ሂወተይ ክብር ኣንታመን ይኽበር ኢየሱሰይ ጥራይ ንገስ ኣብ ሕይወተይ ንገስ ኣብ ሕይወተይ ንገስ ኣብ ኣምላኸይ ኣምላኸይ ጥራይ ክበር ኣብ ሂወተይ ክበር ኣብ ሕይወተይ ክበር ኣብ ሕይወተይ ኢየሱሰይ ጥራይ ክብር ኣብ ሂወተይ ክብር ኣብ ሂወተይ ኣምላኸይ ናኸይ ጥራይ ክበር ኣብ ሕይወተይ ክበር ኣብ ሕይወተይ ክበር ኣብ ሕይወተይ ኢየሱሰይ ኢየሱሰይ ጥራይ ክብር ንገስ ኣብ ሂወተይ ክብር ኣብ ሕይወተይ ንገስ ስለዚ ተሰማሚዕንሎ ሰረገላናቱ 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 ተሰማሚዕንሎ ሰረገላናቱ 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 ተሰማሚዕንሎ ሰረገላናቱ ሰረገላናቱ ተሰማሚዕንሎ ሰረገላናቱ ናይ ሰረገላናቱ ሰረገላናቱ ክምካሕ እንተኾይነ ብኣኻየ ዝምካሕ ናይ ርእሰይ ዝኾነ የብለይና የብለይና የብለይና
مسكبرين سلامي ولد حبل بيزنس قانا مالي ويفسس تسقى خبخ كلت نسخة يكونن كبرسي ناتي زبلو يبلين ناتي زبلو يبلين ناتي زبلو يبلين ناتي زبلو يبلين يسوس يتراي كبر بهوتي كبر بهوتي أملاخ يتراي كبر بهوتي كبر بهوتي سكر مودة حزب أملاخ عويل كبر أملاخ يتراي كبر بهوتي كبر بيوتي يسوس يتراي كبر بهوتي زمانك كله قويتا خبرلك زمان زعمت كله قويتا خبرلك لومي قويتا خبرلك صباح قويتا خبرلك يسوس يتراي كبر بهوتي كبر بيوتي كبر بيوتي أملاخ يتراي كبر بهوتي نقص بيوتي نقص بيوتي يسوس يتراي نقص بهوتي نقص بيوتي نقص بيوتي تسمامي سرق اللعنات أي وردني سمت تمت وردني سرق اللخوي سرق اللعنات سرق اللعنات سرق اللعنات تسمامي سرق اللعنات سرق الليسوس سرق الليسوس تسمامي سرق اللعنات هاليلويا هاليلويا ممكحينا زغونكا قويتا نمكحالك أملاخ نسخات رايخا نخبرك لنا حيلنا نبلو نتقعتو كلتنا نسخات رايخا اكزيابير تمكحنا نسخات رايخا اكزيابير أملاخي زي كيد والتانا زي برس أمنا اكزيابير نسخي خمو تمسك قندنا يخمو اكزيابير تبارخ سقا حجز مرح كانا زمكح كانا قويتا سمكا يبارخ زتقبر لنا بزحيو نعون دارانا اكزيابير زلالما ونتزاوج كالنا قويتا نحسبنا نمسكنا كالنا قويتا نصبح دما نسخالخا نزمت دما نسخالخا تمالي زمرح كانا ام مدربدا تمالي زمرح كانا اب سدتنا تمالي زمرح كانا اكزيابير حج دما نسخالخا مو نمسكنا كالنا تسامامي عنايو اين وردنينا زمت انت مصا كاب سرقلخا اين وردن زمت انت مصا كاب عقفخا اين وردن زمت انت مصا كاب بيتك اين فلن زمت انت مصا لوم اكزيابير ابا كم تتمالي زنمهروز نبرنا لومي وابو مساخا كيدان اتولنا قويتا بمنفسك كم تحجزنا دما نامرنا مو كبرين هبكالنا منفس قدوس سخات غلغلنا سلازلخا تمسك هاليلويا ابزلنا يوقف كنبرينا باستريك تمتيخا هاليلويا كم يحضركم رخاد يا رب الله بارك ميري كريسماس ها يا رب بارك توم روحوا زلهم كمان ندقنا حالا غزي روحوا سلدت لكم علينا توم لعل زلهم كا الله بارك يا رب بارك كمل لهم غاشا منيو غاشا لنا دو غاشا لونا دو اوكي بقى تبو كلنا دق عادينا مالتي توم مبا نشرنت اوه تبارك سلام بلنا حوي امانيل كابي عديها قبل عبعدي اوكي يا بارك يا بارك امانيل قبل يا بارك كله تخيل كله اباخا ناتكا تكون املاح نمسكنك لنا جخا እግዚአብሔር كم ህዝብ ጽሕካና ካሞ كلنا خان እግዚአብሔር አምላኬ جخا
ንምሃብ ከነገልግለካ ርዳእና ወሃብቲ ተባሂልና ክንፅዋዕ ቅድምኻ ርዳእና ብኢየሱስ ስም ኣሜን። ድሓን ቀንዲኹም ብሩኻተይ እግዚአብሔር ይባረክ። ሎሚ ንጎሲ ካብ ገዛ እንዳመፃኹ ስኡለ ነዊሕ ሓስብ ነይረ እንታይ ሓስብ ነይረ ምስለኩም ኣብ ኣማኑኤል ቤተክርስትያን ንዓይ ዝመስል ሰብሲ መን ኮን ኸውን እንዳበልኩ ይሓስብ ነይረ ኣይገርመኩምን? ከመይ ዓይነት ሓሳብ እዩ ኣይገርመኩምን? እዛ ሰበይቲ ከማን 50 ዓመት ተጓዒዝና ብሓንሳብ ንዓይ ኣይትመስልን ኣይገርመኩም እንዶ ተዝኾለልካ እግዚአብሔር ግና እግዚአብሔር እዩ በሰራርሖ ካንተ ይገብርኒ ኣካኪኒ ንኹላና በበይን ገይሩ እንታይ ገይሩና ስለኩም ሕብሪ ገይሩና ኣሜን ዶ በበይንና ኢና ኩላና ግናኸ በበይንና ጥራሕ ዘይኮነኻ እንታይ ከውን ግባእና ምስለኩም ክንቀባበልካ ንሕድና ግባእና እዛ ዝረበለ ስምዕኩም ኣለኹ ኣነ ነዚ ሓወይ ከምታ ዘሎ ቅበሎ ፀገምና እንታይ እዩ ኣነ ብዕድመይ ብዙሕ ዘጋጥመኒ ዘሎ ንዓይሲ ንርሶም ክኾኑ ኣነስ ንሶም ክኸውን ዝደለዩን ሰባት ኣለዎ ብሂወተይ ሕጂ ተመልሰ ክሓስብ ከለኹ ዳስ ዋዝ ሮንግ ከም ዘለኻዮ ንሰብ ምቕባል ግን ወሳኒ ነገር እዩ እቲ ኮንፍሮንቴሽን ወይ ካንኻ ዘይምርዳእ ዝመፅእ መዓስ እንታይ ኢልኩምኒ ንሰብ ንስኻ ክትገብሮ ክትደሊ ከለኻ እንኳን ንሰብ ንፃፀኽ ማንገሮ ይትኽእልህ ዝነኣሰ ፍጥረት እዚኣ ተረድኡ ፃፀ ይኸውን ዳዊቶም ክኸውን ገረመድካ ገረመዲ ከምዛ ዘለኹ ኣምላኽ ግና ክረዳእና እሞ እንታይ ክንከውን ምስለኩም ከም ሓደ ኣካል ከም ሓደ ቤተሰብ እንታይ ክንከውን ተቓቢልና ንቕድሚት ክንከይድ በዚ ኸ ዓለም ክትፈልጠና ኣሜን ዶ በዚ ኸ እንታይ ምዃንና ዓለም ምክንያቱ ኣነ ፈቲነ ኣለኩም ኣሎ ሎም መዓልቲ ካብ ገዛ ጀሚረ ክሳብ ኣብዚ ንገረመድ ዝመስል ሰብሲ መን ኮን ኸውን እንዳበልኩ ክዳነይ ብናተይ ክዳን ተዓቂኑ ክኽደን ዝኽእል ኣሎ ምሽ ብኩሉ ነገሩ ዳሓሰብኩም እዚአ ወላ ሓደ ሰብ ኣይረኸብኩም ተገርም ነገር ኣይኮን ኣምላኽ ግና ሓዋተይ ክረዳእና እስኪ ቦነት ተኻእልና ክንከይድ እዚ እዚ እቲ ኣምላኽ ዝፈትዎ እግዚአብሔር ሞኖቶን ዝኾነ ኣምላኽ ኣይኮነን ሓንቲ ነገር ከምዚ ኣለምሽ ንኹላኸና ከምዚ ኣሰምብሊ ላይ ገይሩ ቡብ ዘብላ ኣይኮነን ነፍስ ወከፍና በበይና ገይሩና እሞ ክብሪ ንስሙ ይኹን እንኳ በይነይ ኣነ ኮንኩ ጥራሕ ግናኸ ብወዱ ኢየሱስ ክርስቶስ ግና ኩላኸና ሓደ ክንከውን ሎሚ ኢየሱስ ክርስቶስ ተወሊዱልና እዚ ንዘክር ኣሜን ዶ እግዚአብሔር ይባረኽ ከመይ ኣለኹም ሓደ ጋሻ ኣሎ ዘይተለና ንዓስኪ ሰሌና ኣብዝና ፓስተር ሰሎሞን ንዓስኪ ኣይተግላለና እየን ዝሓውና ብቅድሚ ሕጂ እንዳተሃበ መመፂ ይሕባእ ካብ ግብፂ ንብዙሕ እዋን ምሳና የምልኽ ነይሩ ኣብ ግብፂ ዝነበረ ዘላ ቤተክርስትያን ሶሪ ፓስተር እዩ ሕጂ ካ ዝምሳድ ኣሎ ኣምላኽ ይባረኽ እስኪ ሰላም በለና ሰላም እግዚአብሔር ይመስገን እዋይ ሰብቕኒ ከመይ ኣለኹም ቅድመ ምምፃና ብቴሌቪዥን ብዩቲዩብ ንሪአኩም ነርና እዚኻ ኣብ ማእኸልኩም ኣለኹም ንመላለስ ፀኒሕና ኢና ምስ መብዛሕትኩም ከዓ ተላለየ ደስ ይብለኒ ኣብ ማእኸልኩም ምህላወይ በዓል ሓዳር ኣቦ ቆልዑት ከዓ ኣቦ 3 ቆልዑት ኣስቴር በዓልቲ ቤተይ ኣብ ዘላ ኣብ ሓዳር 9 ዓመት ጌርና 3 ቆልዑት ኣለውና ሃና ሳሌም ናታን ይበሃሉ እግዚአብሔር ይባርኩም ስለቲ ጽቡቕ ሙቕ ኣቀባብላኻ ቤተ ክርስቲያን ተገይርልናይ ፓስተር ብጣዕሚ ሙቕ ዝኾነ ኣቀባብላ ገይርልና ኩልኹም ዳኒ ሓወይ ዴቭ ኩልኹም ኤፍሬም ኩልኹም እግዚአብሔር ይመስገን ብጣዕሚ ኢና ነመስግን ስለ መራሕቲ ቤተ ክርስቲያን ስለ ኩሉ ህዝቢ ኢና ነመስግን ጎይታ ይባርኽኩም ገረመድን እንዳሰብ ከይዱ ኣይበላዕ ስታይ ትበሉ ኣብቲ ገዛ ዘለዎ ኸይደ ከይበልዓሁ ኣይወፃኹም ክሳብ ሕጂ ስለዚ ከማይ ከይተብሉ
እግዚአብሔር አምላክ ባረክ አናውንስመንት አለን ፍክስታይ ጎርልና እዚ ሚኒስትሪ ግሩፕ ወካ መራሕቲ ሚኒስትሪ ሸምና አለን አቀዶ ቅድም ሕጂ ዝነበሩ ሓውና ዳኒ ኣብቲ ክስታይ የሎን ኣምላኽ ብሩኽ ኣበልካ ኢልኩም እስኪ ሓውና ዳኒ ተጣዋዕሉ ኸራይ ከመይ ገይሩ እቲ ናይ መንእሰያት ክሳይ ካበይን ናበይን ከም ዘብፅሖ ባልኻትኩም ትፈልጡ ኣነ ምንም ዝግበሩ ዝዛረብ ክለኩም ኣይክእልኒ ሓውና ዮናስ ከዓ ኣብቲ ናይ ሙዚቃ ሓላፍነት የሎን ንሱ ከዓ ኣደኖ ካባይን ላዓሊ ክብሉ ፈቱ ካባይን ላዓሊ ነዛ ቤተክርስትያን እዚኣ ጎዩላ ብፍላይ ኣብቲ መጀመርያ ጀምረሉ ዝነበርና ዝኸፈሎ ዋጋ ኩሉ ዝክር እግዚአብሔር ይመስገን ሕዋት ከዓ ስለ ዝሃበና ኣብ ማእኸልና ብዙሓት እግዚአብሔር ኣምላኽ ኣታ እንታይ ብብለኩም ዩ ኣር ከለርስ በቃ ሕብርታት ይኹም ኩልኹም ዘለኩም ፅቡቕ ነገር እሲ ኣነስ እዚ ክፍሎ ይክእል በቃ ዘገርም ነገር ኣለኩም ኩልኹም ክስቶ ክብልሲ ኣይክእልን እና ኣምላኽ ግን እንታይ ግበር ይርዳእና እሞ ተታሓይዝናሲ እንታይ ንገብር ከምቲ ኣብቲ ሙሉእ ዓለም ንርአን ንስምዓን ዘለና ከምኡ ኮይና ክንርከብ ነቲ ሃገር ከዓ ከምኡ ጌርና እንታይ ንገብራ ፅቡቕ ነገር ክንሕልፈላ ረይዶ ብሩኻቴ እና ሓውና ዳኒን ሓውና ዮናስን ኣብቲ ሚኒስትሪ የለው ግን ከገልግሉና እዮም ኣምላኽ ባረኽ ኣሜን ያ እግዚአብሔር ባረኽ ስብኦም ኳን ኣምላኽ ንመስገን ፅቡቕ ባሬ ኣብ ዘሎ ሚኒስትሪ ትሪእዎ ኣለኹም ከምበልኩም ጀነራል ሰርቪስስ ማለት ፅቡቕ ስሚና ኣለና ግን ምኽስታር ምፅራይ ኣሎ ምስኡ ኣይንገድፎን ኢና ኢሎም በዓል ሙሴ በቃ ሰባት ንቁፅር ተበልካ ነው ስለዚ ምንቲ ሙሴ ሰባት ኣይቁፀርን ማለት እዩ ብዙሕ ዓይነት ናይ ምልኣኽ ስራሕ እዮም ሰርሑ ኣምላኽ ባርኩም ሓውና ሙሴ ብርሃን ሚካኤል ሰሎሙንን ኣለው ድሓር ተፃውዑ ኩሉም ድሓር ተፃውዑ ክብል ንብረት ሚካኤል እስፋኖስ ኣስቴር ቅዱስ ክብል ትምህርትን ቆልዑን መንእሰያትን ሚልካ ገብረ ሚካኤል ሮቤል ረድኤት ጸሎት ቅዱስ ገብረአብ ደስ በለ ኣልማ ፋሚሊ ዌልፌር ወይ ድሕነት ወይ ክንክን ስድራ ቤት ሽውሃት ኣብርሃ ኣባ ንጉሴ ክብል ትምህርትን ምክትታል ነፍሳትን ዘላለም ጸጋይ ኤፍሬም እምባዬ መዝሙርን ሙዚቃን ወደ ቆዋይ ሰመረ ፎቶ እዚኣቶም እዮም ዘሎ ማለት እዩ ኦኬ እቲ ኣሰራርሓ ኩሉም ከም ትፈልጦ እንዳይልና ቆሪፆምኒ ባዓለም ቆሪፆም ባዓለም ፈልጡ ሰምኩም ገይሮሞ ቪድዮን ኣውድዮን ብንያም ኣብርሃ ዳንኤል ኣኽሊሉ ክፍሊ ስነ ፅሑፍ ኦፕን እዩ ክፍሊ ተቐበልታ ጋይሽ ገብረ ኣምላኽ ተኸሰ ኣማን ኣርኣያ ኣለው ማለት እዩ እግዚአብሔር ያቦም ኦኬ ፅቡቕ ካብተን ቅድሚ ሕጂ ዝነበራ ሚኒስትሪ ሕጂ ግና ማለት ክሳይ ኮይነ ዝዓያ ዘለዋ ግና ከም ሚኒስትሪ ኮይነ ዝዓያ ዘለዋ እቲያ ናይ ኢሚግሬሽንን እሱራትን ችግራትን ዘላ ክፍሊ ዶክተር ገብሩ ዝመርሓ ነበረት ማለት እያ ንሳ ብሕተ ክትከይድ ማለት እዩ ናይ ክስታይካ ናይ ገንዘብ ክስታይ ዝነበረኻ ናይ ምትሓዝ ገንዘብ ዝነበረኻ ዝምልከት ካብትና መሰረት ነይራ ሕጂ ግን ብኻል ኣሰራርሓ ይስራሕ ስለ ዘሎ ካልእ ርሱ ዝኸኣለ ዲፓርትመንት ስለ ዝኾነ ንሱ የለን ማለት እዩ ስለዚ ብከምዚ ይሰርሕ ዘሎ እቲ ኣሰራርሓ ናይ ቤተክርስትያንና እዞም ሰባት እዚኣቶም ኣብ 3 ዓመት እዮም ክምረፁ ኣብ ትሕቲኦም ኮይኖም ዝሰርሑኻ ካልኦት ኣለው ንኣብነት ቪድዮን ኣውድዮን ንብላ ኣለና ኣብ ትሕቲ ቪድዮን ኣውድዮን ኮይኖም ዝሰርሑ ብዙሓት ኣለው ኣብተን ሚኒስትሪታት ካብ ኩልኻትኩም ኣቲኹም በዚ ፀጋይ በዚ ከገልግል ዝኽእል ኢልኩም ኣቲኹም ከተገልግሉ ነቶም መራሕቲ ከተማኸርዎም ወይ ከተዛረቦም ንላበወኩም ኢድኒ ተታሒዝና ብዙሕ ነገር ክነስልጥ ንኽእል ኣሜን ዶ ያ ስለዚ ጨከና ነዚ ገዛ ዝስሪሕናዮ ብዘይ ዕዳ ነዚ ገዛ ገዚና ሓቀይኒ ኣብ ውሽጢ ሓደ ዓመት ሲ ክንደይ ወፂና መስለኩም ዝክሩ ዶ ክንደይ ገዛ ወፂና ውሽጢ ሓደ ዓመት ፍርቂ $1,000,000 ወፂና ሓቀይ ዶ 500,000 ልዕሊ ወፂና ስለ እንታይ ዝኾና ስለ ተሓዋወርና ማለት እዩ እሞ እግዚአብሔር ኣምላክ ከዓ ረዲኡና ነገዛ ኣርስና ነፃ ኮይና ነምልኻልና ኣምላኽ ባረኽ መጽሐፍ ሮሜ ክንምሃር ኢና ቀዳም ኢና ክንምሃር ኩልኩም ተዓዲምኩም ኣለኹም
بفلاي جنا توم أقلقلتي بتعمل تعديمكم الله نربعة سموناتنا خن مهارو قال كفال نيرومينا خن مهار حونا يوناتاني كمهرنا من البات قدام حمشتي شمون تعرف قال كفالنا نمهار دحار نسو بابل سارق قتليو رومي على ثلاثة زخفل مسحافيو كاب حدك ساعة شمونته شعات عسرت حدا كفليو عسرت خلت خاد حرز اللخا حدا كفليو كمون دا قبرنا خن مهارينا كل خاتكم تعديمكم لهم قدام كاب ساعات شمونته كساعات حدا ها أو ساعة شمونته إلا نحب أوكي 14 تجمر لأن الله هنا في مالتي 14 تجمر كاب ساعة شمونته ساعة 4 نربعة سمونات تخيل تمرتيو جن كم بابل تاريخ قصليو سلذي أنتو بابل تاريخ لهم بجهاتكم أتو بجهاتكم حسب من قصة أملاخ أنت أخون مثلكم أب كل بوتا أقل قلت كلي أوكي إذا باستر تبهال أقل قلت أبى حنت بوتا يكون تكون يرداكم دلله خوفلي يا أو كل بوتا أنت كخلو يدل ذلله وسنتي خلو يدل ذلله لذي أزي أترسعكم أملاخ باركم متحف رومي كنا مهارينا نيو يير يمتسالو حدش عمت متسالو عربك أدام سنبت أقل قلت هالنا عدمو سبات نexavier قال حبيرنا متان كافل سوات عدمو كونفرنس سلازخونه نفسات كا نبغيتا خمصا عدمه نغبر حاونا باستر مرس ابراهام يزمص خاو عدن كعد كاب نيويورك اسو كغلغلنا اي املاح باركو عندهم إذن داوي قالوا لس نرهاص كنا أفريحهم من يوم مسلين زي بارخ كل الوقت كله يحلف كل ملكه يغير أملاخ جن نزال على منبر معلتي يغير دلمبر دم مسرات عالم زنبرك زيابهر اتنقل زفترك زيابهر سجن كم قدومي دك إسرائيل سي من يخان تبولنس تخبلو ميلو مسيح تزنبره تزلو سقولو ميلو زيابهر بارخ معلتات كغير جن تمصحف قدسنا صحاين ورحن كمسرتا خلاص زماناتن معلتاتن ورحتاتن نمفلت تاكون يتفتير يزبلنا نعانا ويتا خبر كم يكنيهم سلام دي كله تعناهم تباتي تمال بروجرام سلازنا بريدي كله استايكمكم زلهم لما أنتي كاب قال أملاخ النريو كلاتنا إنا مثلاً بزعامة زخب زفترة جميرنا خسع رأي حبيرنا كنودا إنا مالتي خبز فترة إنا خانري زي أبير سوار خيخون حبيرنا مو كوف مبال أي تفوتون يخم قال أملاخ كنباب كله حكي له حبيرنا قال أملاخ كنا نبوا إنا قال أملاخ زفترة قدامي معرف قصر حدن قصر خلتن بشم يسوس كم زيبل قال እግዚአብሔር أملاخ بمجمرتا سماين مدرن فتره أملاخ بمجمرتا سماين مدرن فتره مدري قرጽ ዘይብላ ባዶ ነበረት ጸልማት ከአ አብል ዕልእታ በማዕበል ዝናወጽ ማዓምቕ ባሕሪ ሰፊኑ ነበረ መንፈስ አምላኽ ድማ ኣብ ልዕሊ ማያት ይዝንብ ነበረ
አምላኽ ብመጀመርታ ሰማይን ምድርን ፈጠረ ምድሪ ቅርጽ ዘይብላ ባዶ ነበረት ጸልማት ከዓ ኣብ ልዕሊቲ ብማዕበል ዝናወጽ መዓሙቕ ባሕሪ ሰፊኑ ነበረ መንፈስ አምላኽ ድማ ኣብ ልዕሊ ማያት ይዝንቢ ነበረ እግዚአብሔር ይባረኽ መንፈስ አምላኽ እስትንፋስ አምላኽ ኣብ ልዕሊቲ ብማዕበል ዝናወጽ ዝነበረ ሙኻ ጸልማት ዝወሓጦ ይዝንቢ ነበረ ምድሪ ባዶ ቅርጽ ዘይብላ ነይራ ጸልማት ከዓ ወሒጥዋ ነይሩ እግዚአብሔር ኣሎ ታንክ ዩ ወአምላኽ ነመስግነካ ኣለና ብሽም ኢየሱስ ነመስግነካ ኣለና ቅርጽና ትዕሪ ንስኻ ኢኻ ዕርቃና ትሽፍን ንስኻ ኢኻ ጸልማትና ትገፍፍ ንስኻ ኢኻ ሞ ተመስገን በዛ ዓመት እዚ እግዚአብሔር አምላኸይ ብዙሕ ጽቡቕ ነገር ጌርካልና ኢኻ ዓመት ድማ ይቕየር ኣሎ ይልወጥ ኣሎ መዓልትታት ይሓልፍ ኣሎ እግዚአብሔር አምላኸይ በቲ ዝሓልፍ ነገር ኣብ ልብ ነፍሶ ከፍና ክትተክል ብሽም ኢየሱስ ክርስቶስ ንጽልይ ኣለና ብኢየሱስ ክርስቶስ ንጽልይ ኣለና ቅዱስ እግዚአብሔር አምላኽና ሓቢርና ኣዳውና ኣልዕልና ድማ ንምድርና ንባርኻ ኣለና ዕርቃና ዝወጸት ምድሪ ኣላትና እሞ ንስኻ እግዚአብሔር ጠምታ ዓሪፍና ሃዲእና ክንቅመጠላ ዘይከኣልና ምድሪ ኣላትና እሞ ብሽም ኢየሱስ ክርስቶስ ንስኻ ዘክራ ወአምላኽ ንዓኻ ዘሰኣነካ ዋላ ሓደ ነገር የለን እግዚአብሔር በታ ሕያዊት ኢድካ ንህዝብና እግዚአብሔር ዕረፍቲ ሃቦ ዳህስሶ ወለድና እግዚአብሔር አምላኸይ ወሊዶም ክቐስኑ በኣኻ ብሽም ኢየሱስ ክርስቶስ ንጽልይ ኣለና አሜን ጎይታ ባረኽ ከምዚ ዘንበብናዮሲ እግዚአብሔር መጀመርታ ሰማይን ምድርን ፈጠረ ምስ በለስ ብድሕሪኡ ነታ ምድሪ ክሪኣ ከሎስ እንታይ ኮይና ቅርጽ ዘይብላ ባዶ ኮይና እዚ ጥራይ ከይኣክል ከዓ ነቲ ኣብ ውሽጢ ከርሳ ዝነበረ መዓሙቕ ባሕሪ እሞ ከዓ ዝገላበጥ ዝነበረ ጸልማት ኣጎልቢብዎ ዝሓሳብ ዝሎም መዓንቲ ክንርኢ ኢና ኣርእስተይ ስንታይ ኢለ ኣለኹ መሲልኩም ነቲ ሓሳበይ ክጠምር ስንታይ ሓይሽ እንደኢለሲ ኣምላኽ ብመንጽር ዕላምኡ ንነገራት ዝሪኦም ወይ ከዓ ዝቐርጾም ኣምላኽ ብመንጽር እቲ ንሱ ዝዓለሞ ንሱ ዝሓሰቦ እዩ ንነገራት እንታይ ዝገብሮም ዝቐርጾም ወይ ከዓ ዝሪኦም ክሪኦም ከሎ እዚ ጽቡቕ እዩ እዚ ሕማቕ እዩ እዚ ይጠቅም እዩ እዚ ኣይጠቅምን እዩ ክብል እንድሕር ኮይኑ በቲ ንሱ ዝዓለሙ ዕላማ እዩ ዝሪኦም ሰብ ከዓ ከምኡ ሓደ ዕላማ ዘለዎ ሰብ እንድሕር ኮይኑ ኣብ ሓደ ክበጽሕ ዝደሊ ሰብ እንድሕር ኮይኑ ንነገራቱ ክሪኦም ከሎ በቲ ንሱ ዓሊምዎ ደሎ እዩ ዝቐርጾምን ዝሪኦምን ሓደ መምህር ንሓደ ተማሃራይ ቅንዕዩ ኣይቅንዕን እዩ ኢሉ ክእርመሉ ከሎ በቲ ንሱ ዘውፅኦ መምዘኒ ገይሩ እዩ ዝዕቅነሉ ኣምላኽ ከዓ ነታ ዝፈጠራ ምድሪ ክሪኣ እንከሎ ቅርጽ ዘይብላ ባዶ ጸልማት ካድ ሸፈና ኣብታ ኣምሓርኛስ እንታይ ትብል ግርም ዝበለንስ ከምዚ ትብል ኣላ በመጀመሪያ እግዚአብሔር ሰማያትና ምድርን ፈጠረ ምድርም ቅርጽ የለሽና ባዶ ነበረች የምድር ጥልቅ ስፍራ ሁሉ በጨለማ ውጦት ነበር የምድር ጥልቅ ስፍራ ሁሉ
ጨለማውን ውጦት ነበር ነቲ ማዕሙቕ ባሕሪ እሙኻ ዝናወጽ ዝነበረ ባሕሪ እቲ ጸልማት እንታይ ገይርዎ እዩ ውሒጥዎ መልክዑ ኣይረአ ንሱ ኣይረአ ሓደ ነገር ክቡር ይኹን ዘይክቡር ኣብ ሓደ ውሽጢ እንተተሓቢኡ እቲ መልክዑ ናይቲ ውሒጥዎ ዘሎ እዩ ዝኸውን ንምድሪ እውን ከምኡ ኮይና ነይራ እዩ ዝብል ዘሎ ካብዚ ኢና ክንብገስ ኣምላኽ ንምድሪ ክፈጥራ ከሎ ኣምላኽ ንምድሪ ክዓያ ከሎ ኣምላኽ ንምድሪ ክምስርታ ከሎ ኣቐዲሙ ቃል እግዚኣብሔር ኣብ ኢሳያስ 45 እንድሕር ርኢናዮ ማሕደር ሰብ ክትከውን እዩ ደኪንዋ ኣጽኒዕዋ እምበር ይብል ትጽሕፍ ባዶ ክትከውን ኣይፈጠራን ኢሳያስ 45 ከምቦ እሞ ብኡ መሰረት ኢና ኻነት ሓሳብና ክንዛረብ ማለት እዩ ወአምላኽ ተባረኽ እንታይ ይብል ትጽሕፍሲ ኢሳያስ 45 18 እግዚአብሔር ሰማያት ፈጠረ በአማርኛ ድሬ ደለኹ ወላ በትግርኛ እዩ እግዚአብሔር ሰማያት ፈጠረ አምላኽ ማለት ንሱ ንምድሪ ደኮናን ፈጠራን አጽናዓን ንሱ ማሕደር ሰብ ክትከውን እምበር ባዶ ክትከውን ኣይፈጠራን ፈጥራ ከሎስ ተኽትከውን ሰባት ክነብሩላ እምበር ጥርሓ ክትከውን ኢሉ ኣይፈጠራን نورمال حساب انتي مصالكا مسيلكم وا سانيا قدم تفطيرا خمي غيرو سب بزعبا خزارب يخل تبل مخنياتو ازوم نرئ سبات زوم ابز مدر نواساو سبات كاب ادم جميركا دحرتا مدرينا تفطيرنا كمي غيرو بزعبا سب حسيبو يسرحا بزعبا حدا نغير كتسرح اندحر كونكا نتتريو امقمطيو خاتسرحلو ازي معرفي يبلون الكا خاتقبر قال እግዚአብሔር ግን ኣብ حدش ኪዳን ኣብ ኤፌሶን እንታይ ይብለና ኣምላኽ ንሰብ ቅድሚ ምፍጣር ዘዓለም እዚ እንታይ ገይርዎ ሓሪዎ ቃል ኣምላኽ ከምዚ ይብል ናታን ግዜ ክስታይ ክገብር ኢለ ጽሒፈየ እንደ ኣብ ቅድሚኡ ቅዱሳንን መንቀብ ዘይብሎምን ምእንቲ ክንከውን مفتار عالم حرينا سلازف كرنا صبوق فقادون مدبون سلازنا برخا نرأسو ولدكم كانوا بيسوع كريستوس قدم مدبنا كم زوز جبرنا خاسل من تعين دحريلكم ما أنتي كمسجن إلو يبلت تصحف أملاخ نسب كساكن دزي زخبره نعوز خون أداليو كقمتو كله كابسب مسجانا يدل እግዚአብሔር ኢሳያስ كزارب كله أب 43 كزارب كله نخبري مسجانو إيو زدكوننا زسرحنا እግዚአብሔር ይባረክ سقلنا زتفترنا سبات أيكونن ولا كون إحنا أنت زي فلتنا ولا كون إحنا أنت زي تردأنا ولا كون إحنا أنت زي استوعلنا أملاخ جن ننبس وكفنا كفترنا خلو إذا مدريزي سقيلو بعد خيكون مملأتا إلوها أي فترنا نبس وكف بعلامة يتفتيرو كمزي مخاين كسرحا خلوها نحد عمت موديل ندحر كوينن حدا يقرصن فوتوكوبيين سبجنكم يكونن سبكم يكونن نبس وكف سب كسرح كله ناتو جزاء رسول علامة الله إذا تترديوا بفلاي سروحي يصبغ قرصو يصبغ ملأتو يصبغ أتا مدريتي أملاخ كفترة خلو أملاخ كسرحة خلو نتي أب أهم برو زدليو سب علامة أب قمت إتيو مبرنعو دعا كل من بريء سماي زفانو مدرخاء مرقص اقرو يبلنا دو
نسو زينبرو ولا حدا يبلون قرصي هالوا أي هالوا تسبق تعمق صلماتي هالوا أي هالوا እግዚአብሔር نزل عالم زنبريو كل متى نعو زسامع معيو بمنصر ازيو نتا مدرين تاي رئيوا كريا خلو تاي كونتن صبقتي كونتن كريا خلو صبقتي كونتن سلامنتاي نتنسو اب اخم بروز دليه علامه زغبرلو تطعم ايكونتن اتقدم قدمو علم كي تفترت كلا زحريو سب بكريستوس يسوس ابيلو دما زمدبو سب نابا خمصون دحر كوينو نتا مدري غبق غيرو تاغبرالو كدالوالو دكونا يزبل يصحف مدكان مالتاي مالتيو مسراح مالتيو متعرايم مقراص مالتيو اصنعا كي تفرس كي تناوط من سلازمصا سب سلازمصا كساكن ديزي እግዚአብሔር نعنا زفقرنا كساكن ديزي نعنا እግዚአብሔር زقدسلنا امبرنسو صلمات يحلوا اي حلوا يوبسي اب صحفو انتاي بالمسيلكم اب 26 يوبس انتاي بال نعخاسيلو سيول انتاي كايو اب قدمي خاسيول انتاي عروق بلو تاي مالتي عروق اي شفونني مالتيو ثقيلي يزرع مالتيو ولا نحن حج خدانا تخدندنا بلنا نسخم يخم زي ترجي نمر እግዚአብሔር كلانو غير يريني حقي اب قدميو كرئ خلخو انا وشطي زريو قلوعي مالتيو معمو كايلو اب قدمي خانتايو قلوعي اذا سيول نخلو توحط نعنا خاص تشفنتنا نግዚአብሔር ግን عرقتيا اذا معمق مدري اذا خرس مدري زي تعدن ነገር ዘለዎ اب قدم እግዚአብሔር እንታዩ قلوعي እቲ ምሽፋን እቲ ጸልማት መግልባብ ንአምላኽ አይኮነን ንዓና እዩ that's why እቲ ጽሑፍ ምስራያ እግዚአብሔር በመጀመርታ ሰማይን ምድርን መስፈጠረ ክሪአን ከለኻ እንታይ ኮይና ጸኒዓ ቅርጽ ዘይብላ ኣብቲ በኽሪ ጽሑፍ እንታይ ይብል በመጀመርታ አምላኽ በመጀመርታ ሰማይን ምድርን ፈጠረ ድርድማ በረኻን ጥራያን ነበረት መብዛሕት ግዜ ተበረኻን ጥራ ተበረኻ ትብለላ ኣብቲ ካልኦት ጽሑፋት እንድሕሪኢናዮ ቅርጽ ዘይብላ ኣብዛሕዳሽ ትርጉምን ቅርጽ ዘይብላ ኣብቲ ኣምሓርኛው ቅርጽ የለሽ ይዝብሎ ኣብቲ እንግሊዝኛ ኣብቲ ካልኦት ቨርዥናት ከዓ ፎርሙለስ ይዝብሎ እቲ ትርጉሙን ካብቲ በኽሪ ጽሑፍ እንድሕር ወሲድናዮ ቅርጽ ዘይብሉ ይዝብሎ ካውኢ ከዓ እግዚኣብሔር ነቶም 6 بمعلتات القريصوم زلو تاكندي قطريم قال ملأوين اتونينا سمنتم تيولوجي زصنع صبو غيرون خستا يخنو كن بسلس بشدش درجاتات وي معلتات إلو كسرحا خلو كابتي نسو تزاربو لا اقدمو ابتخلاي قطري زلو يبقس تنقدامو سلسته معلتي قرصوت إلا تنكالوت تن دحروت ثلاثه معلت خا ملئوا تصحف كن كيدنا تنقداموت ثلاثه معلت نتا قرصي زي بلا مدري كتقرص علوا نابنت ازي بيت ازي اندحر نحنا متينا خنملخ لخوينا كمزي غيرو خقرص علو ري بلون خقرص علوا
حدشه كوف مبلي أبزنا نمسألو كون يخون يكونن سلامنتاي اتناتو عقنو أيكونن حدا قرص انتاي زغبركا كنداي كتسرح خمزلكا كنداي كتقمط كمزلكا يعقنكاي أملاخ دما نزا مدرزيا كقرص أخلو قدم قرصا كمزي دلاتو حجي نحنا لو من نريعا دلا كوم او أيكونت النيرا قرص زي بالله قرص مجمرة خارم كله جن أبتصحف أبتصال قطر ثلاثة كجمر كله أنت عينتي እግዚአብሔር እንታይ ይኹን በላይ ዝብል ብርሃን ይኹን በላይ ብርሃን ምስኮነ እንታይ ኮይኑ ብድሕሪኡ እቲ ጸልማት ወሒጥዎ ዝነበረ ክቅላዕ ጀሚሩ እንታይ ብላብት ቁጥሪ 3 ሽዑ አምላኽ ብርሃን ይኹን በለ ብርሃን ድማ ኾነ አምላኽ ድማ እቲ ብርሃን ጽቡቕ ከም ዝኾነ ረአየ አምላኽ ከዓ ንብርሃንን ጸልማትን ፈለዮ ክፈላለዩ ደ ነይርዎም ወኽፈላለዩ ነይርዎም ክፈላለዩስ ነይርዎም መጀመሪያ ግን ነቲ ጸልማት ውሒጥዎ ዘሎ ማዕበላት ባሕሪ ዝሞኻ ኣብቲ ውሽጣ ኮይኑ ዝናወጽ ዘሎ ክረአይ እንድሕር ኮይኑ ነቲ ጸልማት ይቐንጢጥዎ ጸልማትን ብርሃንን ከዓ ክፈላለዩ እቲ ጸልማትን ብርሃንን ዝተፈላለዩ ክንደይ መዓልቲ እዩ ክንደይ ጸኒሑ እዚ ጽሑፍ የለናኡ ግን ጸልማትን ብርሃንን ምስ ፈለዮ ጽቡቕ ምዃኑ ከዓ ረአዮ ብለና እቲ ዘገርመኒ አምላኽ ነቲ ነገር ከዓ ምስ ገበሮ ድሓር ከዓ ይዕዘቦ ረአዮ ብለና ምስ ሰራሕና ተድላ ይርአና ክርአና ከሎ ከምቲ ንሱ ዝሓሰቦ ኮይኑ ይሰርሕ እንተሎ ጽቡቕ ይብሎ ከምቲ ንሱ ዝሓሰቦ ኮይኑ እንተ ዘይሰርሐ ከዓ ሕማቕ ይብሎ መሊሱ ይዕርዮ ኮሜዲ ይኮነን በቲ ቋንቋ ዝርዳእና ሓደ መኪና ዝዕሪ ወይ ኮምፒውተር ዝዕሪ ማለት ናይ ዝምድሪ እዚ ስራሓት ቅንዑን ዘይቅንዑን ኢሉ ክፈልጦ ወይ ዳግማይ ክዕርዮ ወይ ከዓ ጽቡቕ ኢሉ ከምኡ ክብለካ እንድሕር ኮይኑ ነቲ ዝተባላሸወ ነገር መጀመርያ እንታይ ዝገብሮ ዲያጎኖስ ገብሮ ይፈልጦ እዚ ትጌጋ ብሎ ድሓር ምስ ዕረዮ ድማ እንታይ ይገብር ይፍትኖ ጽቡቕ ተሎ ጽቡቕ ይብል እግዚአብሔር እውን ነቲ ጸልማት ምስ ወقعو ነቲ ጸልማት ምስ አለዮ ነቲ ዝኾነ ነገር ከዓ ምስ ረአዮ ጽቡቕ ኮነ ኢሉ ቀዳማይ መዓልቲ እግዚአብሔር ይባረኽ ስብሓትና አምላኽ ይኹን بدحريو تاخخون ጸልማት ምስተገፈፈ ታምድርኻ ኣብቲ ውሽጣ ሒዛቶ ዝነበረት ዝናወጽ ዝነበረ ማዕበላት ባሕሪ ስርዓት ክሕዛ ኣለዎ ከምዚ ሕጂ ንሪኣ ደለና ምድሪ ንቁጽ በይኑ ማያት ንበይኑ ሰማያት ንበይኑ ጠፈራት ንበይኑ ዘሎ ኣይነበረን ትኾም ኣይብልን ትጽሕፍ ኣብቲ ካልኣይ መዓልቲ ክኸይድ ከለኻ ነቲ ብማዕበላት ዝናወጽ ዝነበረ ባሕሪ ኩሉ ፍላድድ ኮይኑ ዝነበረ ምድሪ ኣጸቢቑ ዕልቕልቕ ዝነበረ ምንም ከዓ ክትፈልጦ ዘይትኽእል ማያት ድማ ካብ ማያት ተፈለየ ይዝብል ማያት ድማ ካብ ማያት ተፈለየ ኣብ ማእከሉ ድማ ጠፈር ኮነ ነቲ ጠፈር ከዓ ሰማይ ኣውፃሉ እዚ ሕጂ ንሪኦ ዘለና ጠፈር ሰማያት ኢሉ ኣውፂሉ ብልዕሊኡ ማያት ኣለዎ ኣብ ታሕቲ ድማ ማያት ነይሩ እሱ እውን ኣኸልን ቅርፂ ክሰርሕ جينا أبتسال ساي معلتون نت أبتحت سماي زلوا مالت أبتحت أفر زلوا مايات مستنقص مدرخ أخفل عليه سلس دلي تفعل على خيله
نخلهم كريم كلها صبق كنا እግዚአብሔር ይባረክ ንኹሉ ስራሓቱ ግቡእ ገይሩ ይሪኦ ጽቡቕ ምዃኑ ከዓ ይሪኦ ነይሩ እዛ ንነብረላ ዘለና ምድሪ ንቑፅ ኮይና ልክዕ ኣብታ ሳልሳይ መወዳእታ እንታ ከተጀምር እንታ ክገብር ዘራእቲ ክበቁላ ጀሚሩ ዘራእቲ ክበቁላ ጀሚሩ ترابعي معلتي زين نحنا نفلتن صحين ورحن كواخبتن تفتيرن تتصحف كم زبلو كم بوي عمتاتن زمناتن معلتاتن متى كنفلت يبل أملاخ دمان معلت خابليتي زفلي برهانات أبتفر سما يخون نزمناتن نمعلتاتن عمتاتن كا نمفلتها يخونو أم مدرين مبراه أبتفر سماي برهانات يخونو بله كم أدما كونه أملاخ كاخلت عبيت برهانات قبره عباي مالت صحي معلتي تانو إيشو مالت ورحد ما بليتي كم تبره كونه كم أون كواخبت قبره أبلع المدري من تخبره أم معلتن أبليتن كسلطنو برهان كابت المات كفليو إلي قتل ቅርጽም ስወጸላ ሰማያት ምስተፈለየ ሕጂ እታ ጥርሓ ዝነበረት ሰማይን ምድርን ክሽለም ኣለዎ ጥርሑ ማለት እኮ ዕርቃን ዝወፀ ማለት እዩ ምንም ዘይብሉ ማለት እዩ ሰማያት ብፍላይ ጽሩይ ደበና ክኸውን ከሎ ኣብ ደገ ወፂና ኣብ በረኻ ክትሪኦም ከለኻ ክጽብቕ መዓት እዩ ኣብዛ ዓዲ እኳ ብዙሕ ተፈጥራዊ ደይኮነስ ሰብ ዝሰርሖ ብርሃናት ስለ ዘሎ ملك سماين كتريا يتصقمك أيو ذكرنا أبرخا خلنا مالتيو ليت خون كله كخبي مرحكا سمايات كان كعريكا تمبتو استشفنا نجر ما شفنا يبل كان أبرخا خاترتس كتبق معتيو أملاخ شو أتدنقه أسرار حو خمي يجرو أتصنعوا مالو خمي يجرو شليموا الله كم زناي كريستماس جماعات نريو دلنا ديكونه كاود تصبق غير شليموا أتبقوا نمن نسمايات نزات حي كم زين إحنا حجم أبز دولة من تلتقل زي بالله كيرو أو أقيموه نتوم كواخبتي نخلهم أو أقيموهم بسرعتهم كم زارو كيروهم معلتن ليتن برهان كاي نسئن بجزيو زبرها فتيرلنا زيابير يبارك كساكن دزي طعم أملاخ لنا متى السبع بأخم تعيلس نخل جيروه بتحم شيء مع التقاء بحرقات راح أخذ كوني بالله نعاون أوش بحر زنور زن قاسقاس كلهم إنساتات كفتر اللخا وسينو كم أخوينهم سمون طبقات سمك كلهم طبقات دسيب لخا أبتشار شيء مع التقاء إنسا فتيرو نقول لهم كأطبق مخان رئيوهم سب مسفت أرخاء أزيو طبق بزبل وديو كوي تخبر يا أخلنا ده بزعبا سماين مدرن حجي وقال ودينا كوي تخبر متشم علامنا بزعبا سماين مدرن كواخبت صحيين يكونن ففتو ما يكونن بفتو እግዚአብሔር ሰማይን ምድርን ክፈጥር ከሎ ኩሉ ዕርቃኑ ምስራአዮ ጥርሑ ምስራአዮ ንኩሉ ከምዚ ዝበድናዮ ቅርጽ አቢሉ ምስ አጽበቆ ነቲ ሰብካ ምስ አምጽኦ ኣብኣኻ ምስ አንበሮ ነዛ ምድሪ እዚኣ ሰሪሐ ሂበካ ዘለኹ ንዓ እንሐለውካን እንዓየይካን እና መለኽካን ክትነብር ከለኻ ንዓይካ ከተምልኸኒ እደልስ አምጽካ ደለኹ ኣብዚ نعي كتكوني أبزي أقميت أكا زلهو أقميت أكا زلهو لما أنت جزيابير
نعنا أنت زرينا نحنا خان رأسنا أنت النريئة قرص لنا أركان ناس تشفنه سلمات ناس تقنت أترى مسل ولا تنتهي تاي مسل بولقنا يكون بحضرنا يكون بمدرنا يكون بكل زريا هيوت أب أقلقلوتنا እግዚአብሔር أب ناي نفس وقف نسب علامة غيرو أب زمدرز كمبرون كله أب سبد ما እግዚአብሔር يقدسي بكل ما أزنا إدرينا እግዚአብሔር نزا مدرز أتبقوا طبقت غيرو كقما خلو نعلامو اندحر غيرو سبد ما أب زمدرز كنبر كله بتخكل بعلامة كنبر إيو እግዚአብሔር فقيروه جزا متان كنتصاوت متان شمناها انت اخون تباهلنا ايكوننا نغويتا تقبلنا يو املاح نعانا اتبرهان نابز عالم زيا كمت كله اب لبنا دما زبره برهان املاح نخمزي ايكونن بريو نخمزي ايكونن بريو تاخا قبردا زتبالا شو قرصي كعري زتبالا شو أسرار حنا كعري رأينا زينة أرند حركوينو بقومة عندما نقراتنا كنا عريو حضرنا زيت عين حركوينو بقومة أن كنا عريو كمتي እግዚአብሔር በበእዋኑ ጊዜና ወሰደ بصراحه ዝነበረ ደስ ብለን ነገር ስንት ያለው መስልኩም እግዚአብሔር ባርኮ ዳንሐውና ብዙሕ ምሂርና ዘይነበርኩም ብዙሕ ሓሊፍኩም ናይ በሐቀ ይዝብለኩም ዳለኹ ማለት ከም በክርስቶስ ኢየሱስ ዝድሐና ህዝቢ نتن مدحنا مخنيات زخنا نايك እግዚአብሔር ቃል انت زي فليطنايو ቅርጽናውን እንታይ ምዃኑ ክንፈልጥ ኣይንኽእልንና ንርእስና ንዕቅና ምዕቀኒ ካብ ኣምላኽ ዝተዋሃበና ነገር ቃል እግዚአብሔር እዩ ሓደ ጽቡቕ ነገር ኣብቲ ኣባይቲ ዝግበር ነገር ደስ ዝብለኒ ካብ መዓልትና መዓልት ባህ ዝብለና ነገር እንታይ ያለ መስልኩም እቲ ህዝብስ ነዚ መጽሐፍ ቅዱስ እጽድ ይብሉ ኣሎ حقي عندي بتحهم علىكم مزاي مصحف قدس منبا مزمور 50 خابزه فطرت جميرهم كل تعوذ خيسي خابزه فطرت جميرهم مزمور 50 بتحهم الله احنا قاعد حيرنا انا جميرنا قالنا إسياس قال لنا قال ذهول كله مالتي እቶም ካልኦት ካነናቶም ግን መጽሐፍ ቅዱስ እንታይ ገብሩ አለው ሰብ ሓደ በሓደ እናንበበ እንታይ ይገብራሉ ይበልዓሉ ምክንያቱ እቲ መጽሐፍ ሕጊ እስዩ ኣብ ህይወትና ኣትዩ ንዓና ዘጸብቕን ዘመልክዕን بحنساب لنا بحنساب دلنا نرأسنا خنري إلا النخل السوسو صحفي مجمريا بقويتها بيسوس كريستوس كنت حنكلنا انتهي بالمسيلكم أولس حاولنا أبتخل أي كورنثوس كزارب كلسي كم زيبل كلا أي كورنثوس رابع معرف كم زيبل تصحفكم ببيع قلب قالوا مباركس أملاخ بمحرته نزا أقلقلت أزي سلا ذهبنا تسفى عين قرطن إنا يبل مباركس أملاخ بمحرته نزا أقلقلت أزي سلا ذهبنا تسفى
عين قرصنينا وكادعا نتحقي أب حلنا نفس وكف سب بجهدو نتزاربنا نتمنتاي نتحقي أبي أب حلنا نفس وكف سب بجهدو نتزاربنا أب قدم أملاخ نرأسنا مع قبالنا أمبر بتنقل أيت مالالسنا نقال أملاخ أيجاجنا نفل وايد يا جيراد بارختني نمن نقال أملاخ انتهى جبرنا وخم يجرك تجاجيو نقال أملاخ أيجاجنا أمبار حدا عالدسي نقال أملاخ كاس تجاجيه نسب ترى يكون كان تجاجيو نعوق أتجاجيا أولس جن قبل كله أبحلنا نفس وكف إننا مهرنا كن كيد كلنا كما عينت جيرنا عيناخه نعريو نيرنا وين تطبقو ننفتو زنبرنا نتقال أملاخ انتاي كي جبرنا كي جاجنايو كم تزقبو جيرنا إننا مبنايون إننا مهرنايون مالتيو سبحاتنا أملاخ يخون بحنساب دينا كمين ناقبرنا كمين ناقبرنا ندم ببنا يكونن ندم هرنا خلنا سي نتقال أملاخ انتاي كاي قبرنايو كاي غاغنايو جي إينا نتوم سبات انتاي نقبرهم نيرنا نمهرهم نيرنا مالتيو نقال أملاخ أي غاغنان نتبحبو زقبر نورام نجر كابانا أرحقنايو إينا إتي النسب كونجل سور انت دا خوينو أبتم زيت أفوت رئيس تصوره إتي جزاء على مزيئة زغنا سيطان برهان وانجيل من انت خيبرها لهم نلب اتهم زي امنو دفنو زبرهان زخا كبرنا يتأرأي املاخ زخونا كريستوسي كمي يسوس كريستوس قويتا خم زخونا نحنا خا بمخنيات كريستوس قلاوخم كم زخونا انبر بزعبا قزار سنا ايكونا نساب مسبالة مخنياتو اتي ابت المات برهان يبره زبال املاخ امنتاي اتي ابت المات انتاي زبالة برهان يبره زبالة املاخ نلب اوكي ابصلمات برهان يبرهز بالاملاخ نت ابغص كريستوس كبر املاخ زنصبارق برهان فلطت من تخبنا اب لبنا كم زبره جبرو كبرنا املاخ يكون امنتاي برهان يبرهز باله ابصلمات يبره مخنياتو ابصلمات تحبيخا اتقبرو ما عليا زي بقول نجار الله زياب هيرجن أبتصلمات كأخن ملالة سلا زي فتوى أبتصلمات ناي نفس وكف دما برهان يبره زبالة سلا منتايو كم تتا مدرك تعرق عند حركوينا زياب هير مجمرة نتصلماتا إذ وقعه زياب هيرون ننفس وكفنا أب كلن تنانا كعرن حركوين مجمرة نتنعنا قريدنا زلو شفيننا دلو يزوقع بدحريو مع الرايز مص بدحريو أسرار عزمت بدحريو أسرار حز صبق بدحريو مستسرعيها كمل زخل نجار بجبو أنت تقريته هيوات بجبو أنت حتقريته كنداي سرح كسرح يخيل كنداي كمل يخيل كا يفلت عقمنا كندت مردعنا مخانو نردعه نجار مستقل أترأي سرحنا كنداي مهان خن ردو عند حركوينا نردو كم تزي تقرصنا يقوينا إنا نردو رأي لنا ده يبلنا هل لنا نمبر عند الرأي زي بدنا قوينا كم تحد أوان رأي زي بقول سبسي عند حر توكيسوس انتهى قبرني أي صحتني رأي زي بقوله يتوكس يجمد تديش أمته إعلامه
حكي رأي زلوا وجن يسحتي شو خا أبتاز حسبا سلزي هرما زي أجيجا أيبل الرأي زي بولسب إن حرقويو كل جزء دايو قدام أيزوات مخنياتو أبتنسوز حسبا علامو إتي رأي زلوا وجن حنصوص علامها اللوي يقدمي شو أنت يقبر كم زيز تقدمكو كم زين إيو قدي لني يبل يعري دما እግዚአብሔር እታ ምድር خريا خلو ቅርጻዝ ተባላ ሸወት ዕርቃና ድማ ዝወፀት ኮይኑ خبላ خلو ነቲ ንሱ ዝሓሰቦ ሰብ ኣብ ኣኸምብሮ እንድሕር ኮይኑ ከምቲ ንሽዑ ዝነበረቶ ክትከውን የብላን ብጸልማት ዝተዋሓጠት ክትከውን የብላን ነገራታ ሁሉ በስርዓቱ ዝሓዘ ክኸውን የርዎ ኣብታ ቀዳመይቲ ከምቲ ዘላቶ ዕርቃና ዝነበረት ንሰብ እንድሕር ኣቐሚጥዎ ክነብር ኣይክእልን እዩ ኣብዚ ሰዓታት እዚ ኣእምሮ ወዲ ሰብ ካብ ምድሪ ወጪኡ ኣበይ ከይድሎ ኣብተን ካልኦት ፕላኔታት ከይድሎ ኣእምሮ ሰብ እንታይ በፂሕዎ ኣብአን ሰብ ክነብረሉ ከምዘይ ክእል በፂሕሎ ወመጽሐፍ ቅዱስን ንዓኣተን ሰብ ክነብረለን እግዚአብሔር ኣይሰርሕንን እግዚአብሔር ይባርክ ደቀ ሰባት ክልተ ዓይነት ሰባት ኢና ገሌና ነገራትና ብንጹር ንፈልጥ ንዓኣቶም ከዓ ከመይ ጌርና ንእርሞም እንሰርሖምን حجز ندلي قال أبي كم زلنا زين فلت مخنياتو إتي ناتنا مجلسي بعلنا اندحر كوينا نتأجمنا ونتأجم نتأجم سنتنا ورير اسم يعفروا قبل كله يهودا يعفروا مهلاهم كي يردهم ضغطكم كله نعي حتى مخنياتو نعاهم اتنور معفار نتايو كيف حكي واو مالتي من سيسل زغنا كيفات نقبر الشيت مقلتي اتخالق نتنوري ابهيواتو مصر ايو زي غوغو يلو قال بتي امر ازبط حق اللي يدلي قال دما املاخ زرودو اخا انت يدلي فوسي يدلي مخنياتو እግዚአብሔር ግን ሁሉ ሰብ ክፈጥሮን كله انت يبل ابتي قداماي ጢሞቴዎስ ክዛረብ ከሎስ አምላኽሲ ኩሉ ክድሕን እምበር ሓደ ሰብ እኳ ክጠፍእ ዘይደሊ ይኽብል ከሎ እዚ መፀዋዕታ እዚ ንኹሉ ወዲ ሰብ ንምድሓን ዝተላእኸ መልእኽቲ እዩ እግዚአብሔር ነቶም ኣብ ቤተ ኣምላኽ ንመላለስ ጥራይ ዘይኮናስ ንኹሉ ፍጥረት ሰብ ይፈትዎ እዩ ንኹሉ ፍጥረት ሰብ እግዚአብሔር علامة غيري يفطيروا نزا مدري زي أخفتران كله نتوم تحنات إلو أيكون يفطيروا نود سب نخلو إلي يفطيروا ولا كاسب من قدو أنت تجاجي أملاك كن يفكروا أنت خوني دليو كدحن كعرة كتعي عرقانو دما كشفن يدليو معس أدم مس من قدي بزي حشن مسبلا كمان أملاك عرقانو زخدن حزيمة كومدي غير ويكونن موغوس كام مستقنطته غرمها مستقنطته كمان دبل حيز مصاك እግዚአብሔር وين كمتنا تعمدركوا حليلا اصبقوا شفينوا املكعوا نعنا خم سحب غيروا مصينا خم نبر لاز غبره نعنا دما نزا هيوتنا صباح مسؤ نزل عالم متان كنبر عرقنا يخدن الماتنا يقفف قرصنا يصبق እግዚአብሔር ይባርክ ሲት ዓላሙ እግዚአብሔር
سيتعلموا እግዚአብሔር ትናዓና ዝሓረየናን ዝፈተወናን ጎይታ ድሌቱ እዚ እዩ بحساب دلنا تاي دليتو እግዚአብሔር ቅርጽ ዘለና ሰባት ቅርጽ ዘለና ትውልዲ ምክንያቱ እግዚአብሔር ባርኮም 21 መዓልቲ ጸሎት ብዛዕባታ بكل ነገር ተሕማስ ደላ ዓድና ነይሩ ግን ቅርጽ ለና ዲኸ ሓደ እዋን تي تنحسبوا حسابسي بتصلاي طرا يخون دحري خزنوت እግዚአብሔር سي يخلي كلن يسمع دي يسمعن تهاجر يحلف تهابنخ ملا خبر ومرحنا كهبنا إلنا نحن نصلي أخونا قرصات كأخلونا تبقيو تهاجر مسحبنا جزا خنتصاوت يكوننا نركبها نتي سرعت في إيواد الله سرعت كأخنا تحزا نتي نحد حدو زمانات شتدلو نحد حدو خمس تحقق في كنجبره اوكي يا سخاء قرص مسهلو كاتراي شعو نتم كلهم هاغوافات زلو ابتبوتهم كتملهم اند حركونكا اتحساب كون كسع كندي زتمططه كخون الله بؤ مسرت كايخا اتم صفهم نغرات تم تصليهم تم تدليهم كتغبر كلخا እግዚአብሔር ክምልሰልና እዩ ነዝን ድማ አባና ኸውርዳ እዩ እዚ ጸጋ ዝኸበና እዩ እንድሕሪልና ሓደ ሃገር ዝመርሕኻ ጸጋ የድሊ እኮ ፓስተር ጥራይ ዝኸውን ኣይኮነን እግዚአብሔር ዝደሊ ሃገር ዝመርሕካ የድሊ ሚኒስተር ዝኸውን ካ እግዚአብሔር የድሊ ከሳኹንዱ ኣለና ዲዩ አሜን እግዚአብሔር ይኽበር ከሳክንዱ ነትትደልዮ እግዚአብሔር ይህበካ እዩ ከሳክንዱ ግን ምድላው ካይድሊ እዩ ነዛ ድሰርሓ ዝቀረጻ ዘጥዓያ ዝፈወሳ ዘመልክዓ ምድሪ ነታ ኣብኣ ዘቐምጦ ሰብ ስለዝደለዮ ጥራይ ነታ ንደልያ ኩሉ ግዜ ከዓ ምስ ሓደግናያውን ልብና كعرف زي كاله بقى ودينا هنا بقى حجي دبلنا يا كنقدفاون اي كالنا ستيل كان لبنا وسيدات الله ستيل كاهل لبنا حزبنا وسيد والله بو مسرتي تقرصنا زدل እግዚአብሔር ምክንያቱም ድሕር ዓሪቕ አላ ክትመልእ ኣለዋ كل ነገራት አخمل አለው ክትጽብቅ እግዚአብሔር ይኽበር ክብርና አምላክ ይሁን እስኪ እንጸልይ እርቃን ዝሽፍን እግዚአብሔር ምሳና አለው እርቃና ዝሽፍን እግዚአብሔር ምሳና አለው ነገራትና ሁሉ ዘጸብቅ ህይወትና ሓዳርና አገልግሎትና ምድርና ተስፋና ዘጸብቅ እግዚአብሔር ምሳና አለው ዘተዓራሪ ዘገርም ዘመልክዕ እግዚአብሔር ምሳና አለው ታንክ ዩ ነዛ ምድር እዚ አውካ ማሕደር ሰብ ክትከውን ማዕረኽ እንደይ እግዚአብሔር ከመይ ገይርኩም ዝቀረጻ ንፈልጥ ነታ ወዱ ኢየሱስ ክርስቶስ ዝኸፈለላ ቤቱኸ ማዕረኽ እንደይ ይብህጋን ይቀርጻን የጸብቃን የመልክዓን بخم أختنا برنك تملالسن زي فوت እግዚአብሔር ምሳና الله ودو زأكل زخفل الله من تانا قبل كل حد يجوز مسألة قويت الله thank you እግዚአብሔር አምላክ መንታን أيها خنا عيسي نحنا وأملاخ كنزرح ردانا
እግዚአብሔር አቦዬ ንሕና እንተ ተሰራሕናስ ነትናትካ ዕዮ ክንዓይ ፀገም ይብልናን እግዚአብሔር አቦ ሂብካና ውሰዱ ኢልካና እንተ ደኣ ከምቲ ንስኻ እትደልዮ ክንገብር ዘይከኣልናስ እግዚአብሔር አቦዬ ተመስና ተሓተትን ሰብዕዳን ኢና ንኸውን እሞ ካብዚ መንታን ክንወፅእ ወእግዚአብሔር ንስኻ ትረድኣና ይለምነካ ኣለኹ ነህምያ ግና እግዚአብሔር አቦዬ ስለ ሃገሩ ስለ ቤት አቦ ስለ ቤት መቅደስ እግዚአብሔር አምላኽ ስለቲ ምሕደር አምላኽ ሓሰብ እሞ ጸለየ ንስኻውን ኣቕንኻሉ መደብ ገበረ ኣዳለወ ከምቲ እግዚአብሔር አምላኽ ንስኻ ዝቐንዓኻልካ ኩሉ ጽቡቕ ገበረ ንሕና እውን ወአምላኽ ቅድም ኣብዛ ዘለናየ ሕብረት ካብኡ ወፂናኻ እግዚአብሔር አምላኽ ኣብተን ካልኦት ሕብረታት ካብኡ ወፂና እውን ኣብቲ ሃገር እግዚአብሔር አምላኽ ኣብ ማእኸል ህዝብኻ ሞገስ ረኺብናስ ግቡእ እግዚአብሔር ሓሳብ አምላኽ ክንፈጽም እግዚአብሔር አምላኽ እቲ ብዛዕባና ተነግረ ብዛዕባ ህዝብና ተነግረን ተፈጺሙስ ነተን ጉራብትና አምላኽ ምክንያት ሰላም ምክንያት ዕረፍቲ ምክንያት ምድሓን ክንከውን ባሕሪ ክንሳገር እግዚአብሔር አምላኽ ዶባት ክንሳገር ክንክእል እግዚአብሔር አቦዬ ንስኻውን ቀድሜና ሓሊፍካ ጉዳይካ ክትገብር እቲ ብእዛንና ሰምዓናዮ ከዓ እውን ኮይኑ ክንሪኦ እዚኡ እግዚአብሔር አምላኽ እሞ ጸሎትና ሎሚ ዝክሰምዕ ክትረድኣና ይጽልይ ኣለኹ ቃልካ ተነጊሩና ኣሎሞ እግዚአብሔር አምላኽ ንትገብሮ ነገር ኩሉ ስቁልካ እግዚአብሔር አቦዬ ይኹን ኢልካ ይኾንካ ትገብሮ ብዕላማ ብመደብ ብሓሳብካ ትገብሮሞ አምላኽ ኣታ ክቡር ዝኾንካ እግዚአብሔር ነቲ ንስኻ ዘኽበርካያስ ሓሲርና ከይንርከብ ርድኣና እግዚአብሔር አቦዬ ቃልካ ሰምዒናውን ነቲ ቃልካ እግዚአብሔር አምላኽ ንስቁልና ከመዋዛ ከምዕላል ከም ዝሓልፍ ነገር ጌርና ከይንሪኦ ርድኣና እግዚአብሔር አቦዬ ቃልካ ተነጊሩናዮ ቃልካ ክንነብረሉ ርድኣና ነቲ ዘገልገለ ባርያ እግዚአብሔር ርድኣዮ ወአምላኽ ሰሙናትና ባረኽ እግዚአብሔር ልብና ንዓኻ ይገዛእ ዓይንትና ወአምላኽ ነትናትካ ረኣይ ይከፈት እግዚአብሔር በዋጋ ጉዕዞና ክንቀጽል ርድኣና በኢየሱስ ክርስቶስ ስም አሜን። እግዚአብሔር ባርኩም ሩሑ ስለት እንደገና ተባረኹ። ካብርሱሁ ዝፈሰሰ ደሙ ምስተዓላ ምሮ ጥበብ ይቡንዩ ቲካም ምዕጉርቱሁ ዝፈሰሰ ደሙ ኣብ ኩሎም ቅዱሳን ሞገስ ይቡንዩ ቲካብ ዝባኑሁ ዝፈሰሰ ደሙ ንኹሉ ሕማመይ ፈዊስዎዩ እቲ ካብ ጎኑሁ ዝፈሰሰ ደሙ ምስ ኩሎም ቅዱሳን ኣፋቒሩንዩ እቲ ካብ ኢዱሁ ዝፈሰሰ ደሙ ተግባረ ዳወይ ባሪኹለዩ እቲ ካብ እግሩሁ ዝፈሰሰ ደሙ ዝረገጽክዎ ኣውሪሱንዩ Hallelujah, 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 hallelujah. Kibiralai.